کہ مئے اندر تفریق نیست یا فرق نیست کہ ایران آوار جسگے بلوچستان یا پاکستان آوار جسگے بلوچستان۔ بلوچ بلوچ، بلوچ یک شناخت۔ اے دری قوم ءَ زرت مارا بار کسا، کسے ءَ چو نام داسا ایران بلوچ یا پاکستان بلوچ، ما بلوچ، مئے اندر تی فرق باید مبی۔ و مئے اے تاریخ آ قومیت از پیش ہے، پاکستان از باز پیش ہے۔ پاکستان 60 سال، سیگیست و 10 سال پیش آئی تاریخ ہے۔ ما ہمے گوشے کہ امریکہ کدی پولگ بیسا، امریکہ دی 500 سال پیش پیدا بیسا، دنیا سما کپتہ کہ ایرگے یک کانٹیننٹ است، یک علاقہ است کہ امریکہ نام ہے۔ آئی از پیشا بلوچستان بارڈر است۔ آ امریکہ کہ دنیا سما نیست کہ ایرگے زمین خطہ است، آ وقت بلوچستان بارڈر چیسی آ وقت۔ تو ما یک قدیم ملک و مئے قدیم تاریخ ہے، چپ ما ہرو برو وسارا و بولینگو و گوشگو کہ نہ ما پاکستانی بیسو یا پاکستانی بیسو ما 16 سال۔ پاکستانی و امریکہ، برطانیہ ایجاد ہے۔ آ وائٹ ہال ایجاد ہے۔ برطانیہ وتی ضرورت خاطر مسلمان زرتو گواز زور کنگا ہندوستان بار کسے۔ آ بنیاد ءَ گوں ایشی ءَ ٹہینتی۔ آ تی مسئلہ، تی شیپ ٹیس یا ایشی ءَ بلوچستان نی ما ترینتگنتی۔ تو ٹوک ہمیشہ مرشی ما براس دل ءَ گوشوں کہ بیا یک ہند بو، بیا کار کنو، بیا یک ٹوک سرا اوار بو۔ آ ٹوک است آجوئی۔ وقت ءَ سرا بلینے نہ، پاکستانی پارلیمنٹ سسٹم ہے، کسے پارلیمنٹیرین ہے، کسے فیڈرلسٹ ہے، کسے پروونشلسٹ ہے، اے کل وسارا و پرامگے، وسارا و غلام دارگے یک طریقہ ہے کہ دشمن یک چی کنے یا ما چار چی تی پشتا کرا کہ ما غلامی دائمی بنا بی۔ نہ ایرگا باید ما خنو۔ وسی شناختا گندے، وسی تاریخا گندے۔ اے تاریخا اگر ما ون نہ گندو، تو گڑا ما ہندا دی نہ رو۔ گڑا ما ہما پاکستانی کسائیں، آئی خول پاکستانی کہ بھائی اسلامی کار ہے کہ اسلام اپ کنو، کہ وسارا اسلامک ایوان گارڈ کنو کہ دفاع۔ اے اسلام فوج ہما ہے کہ ہرچی بنگلہ دیش اکسے، سعودی عرب اکسے، جو اردن اشتو فلسطینی آدی پجی کسگنتی۔ ایرگے اسلامی فوج ہما باڑانیو۔ ما ہما اصلی اسلامی، سوال کہتے اسلام گڑا اصلی اسلام باید ریپریزنٹیشن کن۔ اے نہ کہ مفادات پنجاب گے، پاکستان گے، نام اسلام گے۔ ایشی ما تیار نیو، ایشانی پجی گون کفگا اور ایشانی پجی بیگا۔ تو مئے مرشی ہمے مچی شوئے توسط سنگتانی کہ ہمے تو بلوچستان ہمے گوشا ہمتا کنے، کار کنے، آئینی پندا ما دیسو، مئے جذبات ودگے اور آئین آ سنگت کے براس کے ملک ءَ باز چی آئینی خاطر مشکل ہے کنگ، دژمن آئین دگ بند کسیاں، گٹ کسیاں، ما باید ایدا ہمانی دست و پاد بو۔ ایدا بڑائی دون۔ دری دنیا مرشی گوار کریمہ، سنگت سکندر پرس، تے ہمے ٹاک سے کہ آئی گوشتے دری دنیا مارا نگندگے، مئے ڈکا نگندگے، مئے تکلیفا نگندگے، یونائیٹڈ نیشن نگندگے، یورپین یونین نگندگے۔ ما چیا پیدا نشتے؟ ما، مئے ٹاک یورپ ءَ کسے اشک کہ ما یا ہند بو، گڑ اش کناں۔ ما ایکا ایکا بیسہ، تراک بیسہ، باز بیسہ، تو گڑا گوشے اے تے پرشتگے قوم ہے، ملک آدی پرشتگے، ایدا دی گواز زورے۔ ایدا ما ہمے، مئے ہر لشکر گوشن کہ بازی ہمے ٹوکے کہ اوار بو، یا ٹوکا پوائنٹ یا کیر کنے آجوئی گڑتگن۔ اے ملک گردنت، اے ملک مارا، مئے ٹوکا دی گوش دارا، او گڑا عمل دی کنا۔ مرشی مئے اگا لیبیا استے، مئے اگا سیریا استے، آ قوم ما، بلوچ قوم زیادہ قربانی نہ داسگا۔ ہچ حال تک 30 سالت ما ڈکیو۔ آئیں کسے 2000، 3000 انسانی زیند باز، یا انسان دی باز آئیں زیند کہ کچھ پریشس ہے، باز قیمتی ہے۔ اگر اے عرب ملک ءَ زیادہ بلوچ ءَ قربانی داسی۔ چپ مارا ناش کنگ۔ یک تے ضرورت ما ہمیشہ کہ ما حالات پیدا کسو نہ کنو کہ آ مئے ٹوک ءَ اش کن۔ ما ہمیشہ کہ یک آجوئی ٹوک ءَ، دومی آئی جندے براس کڑو بی آئی ٹوک ءَ خراب کنگ ءَ کہ گوشی نہ منی آجوئی ءَ باڑا نہ، مطلب حقوق ءَ باڑا پاکستان اندر۔ انگریز گوڑی یا یورپ چو باور کن۔ 100 بلوچ تے 100 سوچ تے۔ باید 100 بلوچ بی، سوچ یک بی۔ آجوئی۔ گڑ ما گارو ترقی کنو۔ ہما انداز میں ہمیں باید بی ترقی اور کارانی اور بنیاد ہمیش بی کہ مرشی از آجوئی اور ہر چیز پیش باید ما نیا کہ گوشگو کہ میں یک پروویژنل کانسٹیٹیوشن ٹہینگا باڑا ہوں، یک لبریشن مینیفیسٹو نی کشگا باڑا ہوں، تے ہر چی بی جمہوری، پاکستانی جمہوریت نہ، دنیا اندرا کہ کل جوان جمہوریت گندے آئیں گو ما باید بیٹونی۔ آئی ءَ گوں مقابلہ کنو کہ اے امریکہ یا تی یورپی جوائیں جمہوریت ءَ گو کہ اے کہ جمہوریت ءَ ما لوٹو۔ پاکستانی جمہوریت، ایرانی جمہوریت ءَ باڑا نیاں۔ کہ آ جمہوریت نہ، ضرورت آئی نی۔ نام جمہوریت انت، ہندی نام اسلامیت۔ تو میں باید ہما بی کہ بلوچستان اندرا ہر ٹائم کہ آجو بوں، اول از ما یہ فیصلہ کسو، یہ قوم ءَ یہ زبان دوں کہ ما بلوچستان آزاد کنگ لوٹاں، ایشی اپ نہ کہ ما ہیر بیر شوئے سرا حکم کناں۔ نہ، ما شوئے برابر با، شوا یک ووٹے، منی یک ووٹے۔ اگر ما اندیا بیا دی، ما شوارا شوئے حق جکا دی الیکشن، شوارا لوٹ چیئے، باید حاکم مٹیا۔ گڑا حاکم ٹہگی، گڑا میں اولی حالت جوان ہے۔ میں اولا پنجابی حاکم، فارس حاکم یا گجر حاکم، آئیں ما باڑا نیو۔ ما گوشو ما یک ایرگے سوسائٹی، ایرگے معاشرہ ٹہینو کہ ما برابری ہے۔ آ مرشی شوئے کلانی سنگتانی، بلوچانی پارٹیسپیشن یا گون کفگا، میں پجی بیائے بڑائی دے کہ آ قانون ہما ہواری یا یک جائے ٹہینو۔ ایرگا کسے مگوشی کہ اے یہ مردے گے پروفیسر ہے، قانون ہے، یا مئی قانون ہے، نہ، ما گوشوں کہ مئے جمعی سوچ ہے۔ اے کتاب مئے جمعی، مئے زبان ہے، مئے شناخت ہے یا مئے ٹوک ہے۔ گڑ ما اگر، گڑا ہمیشہ کہ کسے وسارا یہ جدا دیر نہ داری۔ تو ہمیشہ مرشی مئے آغ دی ہمیں دا بیسا، اے روش اپ دی، او شوا براس گلا مگوشتو ہمیں سی ٹوکا دی بیارا پجینا، ٹوکا دی دے اگدی مارا تی مچی کنگی ہے۔ اگر ما ڈے آجو گندگ لوٹو، اور سی براس کہ ملکاں کہ ڈکی بیگا تکلیفانی اندرا، زندانانی اندرا، آئینی ٹوکا دری دنیا دا پجینے، مرشی گڑ مارا یک ہند بیگی ہے۔ مئی ہمیش باز سنگتانی پجی بازی ءَ کہ گوشے دست بست و گوشن کہ شوا ہمت کنے، یا ہند بے، انشاءاللہ ما اگارو۔ مئی امید است کہ ما اگارو۔ بس ہمیشہ اللہ بس مئے ملک ءَ آجو کنت اور مارا برابری درس دا۔